مون کي پنهنجي گهر نه گهرائيندو ڪر تون ته اهو لالو توکي ۽ مان کي ڪارو ڪاري ڪري ماري نه. منهنجي گهر ايندي توکي ڀلا ڇا مرگيء جا دورا ٿا چپائن ڇا؟ او مٺڙي مان تنهنجي سر جو خير ٿو گهران. مان تنهنجي گهر ايندس نه ته لالو منهنجي مٿان ڏمربو. ٻي ڳالهه اها آهي ته لالو منهنجو پٽ آ، مان ان کي چڱي طرح سان سڃاڻان. جڏهن پڻس وٽ ئي غيرت جو گريس ختم ٿي چڪو آ ته پٽ وٽ ڇا هوندو؟ تون کٽ ڪو نه ڪر منهنجي مٺڙي، تون رڳو مون سان پيار ڪر. هاڻي تون هتان نڪرڻ جي ڪر، لالو آيو نه ته وڏو گند ڪندو. اي مئا مون کي اهڙا ڪي تعويذ ڪيا ٿي جو توکون سوا مان کي ته ڪو سڪون ئي نٿو اچي. مان ٿي چوان هاڻي تڪڙو ڪو مون سان نڪاح ڪر ته ڪي ٽي چار ٻار پيدا ٿين، ڪي تنهنجي مهانڊي ڪي منهنجي مهانڊي. توکي چون او بابا ڪارا، مون کي چون او امڙ ڀوري ڀٽاري. اسان جي گهر جو در اندرون بند آ، معنيٰ ته وڏو گند آ، ڏسان. الله. ڍن ڍن ڍن. اسان جي گهر ۾ اها ساڳي مائي ويٺي آ، جنهن کي بابو چوندو آ منهنجي مٺڙي، منهنجي مٺڙي. ان مٺڙيء کي کدڙي ڪرڻو آ، پر کدڙي ڪهڙي طريقي سان ٿيندي؟ نه کپي پهريان ته اهڙو ڪم ڪيان جنهن سان اسان جي عزت بچي. هن مان جان ڪيئن ڇڏايان؟ جان ڇڏائڻ جو طريقو ڪهڙو آ جو اسان جي گهر اچي ئي نه، اسان جي گهر جو در ڏسي ئي نه، بابي سان ملي ئي نه. ها جلاب ڏيانس جلاب، جلاب ۾ وڏو فائدو آ، جلاب ڏيندومانس پٽا ٺاهيندي وري نه هيڏي ايندي، پر ڇا ۾ جلاب ڏيانس جلاب ڏيانس چانهه ۾، نه نه چانهه ۾ ڏيکاريندا آهن هر فلم ۾ هر ڊرامي ۾ ابا چانهه ۾ جلاب ٿا ڏين، نه مان ڇا ۾ ڏيانس، ها کٽاڻ ۾ جلاب ڏيانس، کٽاڻ شيڙي آ، جڏهن مان کٽاڻ وٺي مان ٿوري کائيندم پاڻهي ڏسندي وات مرڪندس پاڻهي کائيندي. کٽاڻ ڏسجان ذرا. چپ چٽ چپ چٽ چپ چٽ چپ چٽ وات پاڻي پيو ٿو ڪري. هاء ڀلي ڀلي کٽائڻ آ جيئن نئين لٿي آ مان وٺي آيو آهيان ڏسان پيو ته. هڪڙي منهنجي سامهون گول باڊي ويٺي آ، مان ته پاڻي پيو ٿو ڪريس. او پيرو، پٽ کان سوڙي کٽاڻ ذري ته وٺي ڏي، ڏسين نٿو منهنجي وات مان نيسارا وهي پيا آهن. کوڙ مٺڙي کٽاڻ کوڙ. کٽاڻ کوڙ. ابا او لالا بابا ٿوري کٽاڻ ته ڏي، ڏسين ڪونه ٿو منهنجي مٺڙي جو وات پاڻي پاڻي ٿي ويو آ، ڏي ٿوري کٽاڻ. اڙي ابا هن جو قدر نه ڪر، پر مون اڇي ڏاڙهي واري پيء کي ته ڏس نه. او بابا ڳالهه کٽاڻ جي ناهي، پر اصل ۾ اها مائي مون کي ڏٺي ڪانه ٿي وڻي. ۽ ٻي به ڳالهه اٿئي بابا، مان هروڀرو هن کي مائي ٿو چوان، هي مائي نه اٿئي، هي سڙيل ڀتو ڀاڻ اٿئي بابا. ابا لالڻ، مون جيڪو ڪارو منهن ڪيو سو ڪيو، ٻيلي تون کٽاڻ کارائيس. کٽاڻ کارائيس مطلب نه مڙندي، اچي اچي ماني به ڏيس، کٽاڻ ڏيس، وڃي کائي اچي. ڏيس ڏيس. منهنجي مٺڙي کٽاڻ کائيندي اچي کٽاڻ. کا کا ڇڪي کا ڇڪي کا. هيڏانهن او مائي مائي ڪورو ڪورو ٻني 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 او مائي ٻني ٻني ڪورو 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 ٻني. ابا لالي هي منهنجي مٺڙي کي اچانڪ ڇا ٿي ويو؟ يار نه هاڻي پنچر ٿي پئي ٿئي. ها اچ ٻني ٻني ٻني. باهه ڏئي ساڙياس، ڇا مون کي آچار کارائي هڻي منهنجو ڪوڙو ئي ڀڄي وڌو اٿئي. پٽو ٺاهه پٽو ٺاهه مائي پٽو ٺاهه. کٽائڻ ٿي کائي. ڪهڙو پيء جو بدلو اٿئي لعنت پوئي هي منهن ۾ ٿي چنڊ.